حدیث توکا کہتے، گوشی، یکے کہ نزاں آئی بارے، آئی جواب ہمیں بی، ہاں، ہاں، لا ادری، من نزاناں۔ مرچی و باندا، شیخی، مرچی و باندا دنیا چشیں مردمے نیست کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نزان۔ پہ نام۔ کافر ہم زاننت، مشرک ہم زاننت، ملحد ہم زاننت، ہندو ہم زاننت، عیسائی ہم زاننت، یہودی ہم زاننت۔ آیا قبر توکا گڑا ہمیں جواب دات کنا کہ ہو ما زانے چشیں مردمے واجہ نبی صلی اللہ علیہ وسلم محمد نام انت صلی اللہ علیہ وسلم؟ ہما ٹیما ما شما ای جوابا دات کنے، وہدے کہ ما شما واجہ نبی صلی اللہ علیہ وسلم جندے بارا شری سرا بزانے، آئی زندے بارے بزانے، آئی چتو زند کتا، کئیں، چی کردارے آئیے۔ اللہ سبحانہ و تعالی مئے شمئے واسطہ یک معیارے ایر کتا قرآن تہا۔ آ معیار چیے؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ مئے شمئے واسطہ بہترین نمونہ، شترین نمونہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ دگہ کس نہیں شترین نمونہ۔ یکی گوشی نا فلاں شترے، آئیے طریقہ شترے، سجت شترے طریقہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ ہے۔ بلے مرچی و باندا ما شما واجہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ سرا عمل نہ کنگا ایں۔ مئے زانے کرد چطورے؟ وہدے کہ ما یک عملے جست کنے یا عملے بابتا بزانے، ما پیسرا وتی مشایخ عالمان جست کنے، شر شیخ، اے سنتے یا فرضے؟ شی نا، اے سنتے۔ گڑا شی ہاں، الحمدللہ۔ مئے کرا سنت عمل ہمے بنتا کہ آ کہ سنتے بزاں یل دیگی مارا مشکل نہیں۔ فرضے، ہاں، اے منا کنگی لازم، اے فرضے۔ سنت معاملہ مارا یل دیگی ہے۔ منا یاد ہے، ما وتی شیخ ءَ جست کو ہمے بابت ءَ کہ مئے توکا اور صحابیانی توکا پرک چی ہے؟ مارا یک پرکے بگو کہ مئے توکا اور صحابیانی توکا یک پرکے تو منا بگو گو۔ شیخ ءَ یک وشی جوابے دا۔ گوشی، مئے توکا اور صحابیانی توکا پرک ہمشی کہ صحابیاں وہدے کہ یک عملے زانتا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنتے، آیاں عمل کتا، و وہدے کہ ما، فرق ہمشی کہ ما زانتا کہ ای واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنتے، ما عمل یلہ داتا۔ مستری فرق ہمشی مئے اور صحابیانی درمیان یکی۔ نی مئے شمئے سرا بایدے کہ مئے واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنتا بزانے، ہمے سنت نزانگے وجہ چے مرچی و باندا مردم بدعاتانی نیمگا لگتگاں۔ نزانا کہ نیکی کجامے اور حرابی کجامے، نزانا بدعت کجامے اور سنت کجامے۔ وتی نیمگا چے عبادت جوڑ کتگے اور آئی ہم ثواب نام دے۔ وہدے تو جست کنے واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولے عمل کتا؟ ہاں، نزان۔ وتی نیمگا چے عبادت جوڑ کنگ، وتی نیمگا چے عمل کنگ، اے درستی چیز ضروری ایں مئے شمئے واسطہ۔ ما باید اے چیزا بزانیں، قیامت روچا ما بلوٹیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی دستا گوں مارا آپ کوثر بوانی، آئی زندے بارے بزانیں و آئی سنت مطابق وتی زندہ ما شما بگوازینیں۔ قیامت روچا لاتے مردم کایاں آپ کوثر کرا، گڑا طویل واقعہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم، فرشتہ گوشنتی کہ اے ہما مردماں کہ دنیا توکا تی سنت تبدیل کتگے، تی سنت توکا چینجز آرتگے۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم شہ گلی نی۔ آپ نصیب نبی آ مردماں کہ دنیا توکا آیا بدعت کتا۔ پرچا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت اتباع نہ کتا، وتی نیمگا چہ آیا دگہ عبادت جوڑ کتگا۔ نی ہمیچو باز ضروری ہے مئے شمئے واسطہ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بابتا، آئی زندے بابتا ما شما بزانیں۔ و ما شمئے وقت ءَ زیادہ نزیراں، ما انشاءاللہ شیخ ءَ دعوت دیاں کہ بیتے و مارا گیشتر واجہ نبی صلی اللہ علیہ وسلم زند ءِ بابت ءَ مارا شمارا سرپدی بداں۔ و انچو کہ ما گوشتگا کہ غزوات ءِ بابت ءَ شیخ مارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم زند ءَ کہ جنگ ہمیچو بیتگا، آئینی بابت ءَ مارا شمارا سرپدی داں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی ہرچ گپے کتا و گوشتا آئی سرا عمل کنگے توفیق ءَ بداں۔ و بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ ما بلوٹاں کہ شیخ بیتے او درس ءَ دیما ببا، مئے شمئے علم ءِ توکا اضافہ بکن۔ شیخ حیاک۔ ٹیبل ءَ دیما کن شر۔ مائک شر۔ مائک شر۔ الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مرچی انشاءاللہ سہ شنبے، 3 جمادی الآخرہ، 1444، 27 دسمبر 2023۔ مرچی انشاءاللہ مئے شمئے اے نوکیں کلاس شروع باں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ اے دگہ ہرچی کہ بچتگیں باب ءَ۔ تو اولاً ما درستاں چہ پیسر مرکز منائی ءِ شکر ءَ ادا کنیں کہ آہاں مارا ادا اے ترتیب ءِ موقع داتا اور ہمے پیما اوقاف سنی ءَ اللہ تعالی آہاں جزا خیر بداں اور ہمے پیما شیخ امام ءَ کہ آئی ادا مہربانی کتا۔ اور اے مسیت توکا ما شما درو برات یک جاگہ ایں، گہار یک جاگہ ایں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین راہ دات مئے شمئے ہدایت واسطہ۔ اور رسول درو اللہ ہمے واسطہ راہ داتگا۔ اور آخری رسول آقا نبی صلی اللہ علیہ وسلم۔ پرچی کہ بغیر رسولانی اتباع ما اللہ دینا نزانیں، ما نزانیں کہ اللہ تعالی کجام چیزا وش بیت اور کجام چیزا وش نہیں۔ ما نزانیں کہ جنت راہ چطوریں، چطور مردو جنت رو۔ اللہ رب العالمین رسول اے راہ داتگاں درو ہمے واسطہ۔ اور ما نزانیں کہ اللہ رب العالمین عبادتا چون بکنیں۔ اللہ رسول ہمے واسطہ راہ داتگ۔ تو آخری رسول آ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ واجہ بابت اللہ جل جلالہ فرمائیں، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ، عزیز علیہ ما عنتم، حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم شمئے کرا اتکا، ہما رسول ایں، ما راہ داتا کہ چہ شمئے جندا ایں۔ اور اللہ رسول صفت اللہ تعالی ادا بیان کو، یکی ہمشیں کہ ہرچی کہ شما تکلیف بے، واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے بابت ناوش بی۔ یعنی شمئے تکلیفیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا گران بی۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم دل ایں، اللہ تعالی اے دل صافیا گوشگا ایں۔ اللہ رسول شفقتا مسلمانان واسطہ و انسانیت واسطہ گوشگا ایں۔ اور ہمے پیما دومی صفت اللہ نبی بیان فرما، اللہ رب العالمین فرما، بالمؤمنین رؤوف الرحیم، کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مومنان سرا مہربان ایں۔ سک اللہ رسول شفیق و مہربان ایں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم سیرت ما شما اے یک حصہ ونت۔ چی واسطہ ما واننے؟ چمو واسطہ کہ ما اللہ رسول سرا ایمان آورتا، ما اے یقین کتا کہ اللہ اے رسول راہ داتا اور اے آخر رسول ایں۔ اور مارا اے دل تہا یقین بیگ لوٹیت اور یقین کتا کہ اللہ رسول ہدایت، نور، روشنائی اللہ نیمگا چہ آورتا مئے واسطہ۔ اور اے ہمارا یقین انت اور ہر مومن مسلمان، ہر انسان یقین ببیت کہ جنت راہ ایوکا ہمشیں کہ رسول صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیاریت، آئی گپاں باور بکاں، یقین بکاں اور آئی اتباع بکاں۔ وقتے کہ اینچو واجہ رسول صلی اللہ علیہ وسلم مہم ایں، گڑا آئی سیرت ہوں مہم ایں کہ ما بزاننے، تاکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ما زندگی ءَ بزانیں کہ واجہ چتو زندگی گوازینتا۔ تو اے سیرت نبی صلی اللہ علیہ وسلم دومی عہدیں کہ ما انشاءاللہ شروع کنیں۔ پیسرا ما شروع گوا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جاگہ کجا بیتا اور کجا وتی زندگی گوازینتا شروع ہے، کجا بیتا؟ مکہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم شروع زندگی مکہ بیتا۔ واجہ ہمودا پیداک بیتا۔ واجہ سرا وحی ہمودا اتکا، 40 سال عمرا۔ واجہ اولی سانگ ہمودا کتا۔ اور ہمے پیما کفاران و مشرکینان ایذا و تکلیف داتا، اے ہوں درست سیرت واجہ گوست۔ پدا دومی سیرت بہر آ دومی ہمشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ ہجرت کو مدینہ آتک۔ واجہ زندگی دو حصہ بہر ہیں، یکی مکی زندگی اور یکی مدنی، مدینہ زندگی۔ مکی زندگی واجہ نبی صلی اللہ علیہ وسلم چنچو اودا وقتی کہ وحی اللہ رسول بیت، پدا چنچو زندگی گوازند واجہ مکہ توکا واجہ، یعنی وحی چہ بعد، بعثت چہ بعد، وقتی کہ نبی کو اللہ چنچو وہدا مکہ بی؟ 13 سال۔ یعنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم 40 سالہ واجہ نبوت رسے اور 13 سالہ واجہ ہمودا بی، تو واجہ عمر چنچکا رسے؟ 53 سال۔ 53 سالہ واجہ رندا پدا ہجرت کو دیم پا مدینہ۔ تو اے اللہ تعالی یا، اے اللہ تعالی سنت ہیں، طریقہ ہیں۔ حق اللہ راہ داتا اور باطل ہوں اللہ اڈ کتا۔ مومنان واسطہ اختبار، امتحان ہیں۔ اور اے باطل دا قیامت ہستے، دا قیامت ہستاں کفار اور دین نزیروک، دین نمنوک، رسولان انکار کنوک، اللہ انکار کنوک، اے دا قیامت اے ہستاں، حق و باطل اے دا قیامت ہستے۔ بلے سعید اور خوشبخت ہما ہیں کہ آ حق زیری اور اللہ دینا زیری۔ اور آ کہ رد کن اللہ و اللہ رسول دینا، آ بدبخت ہیں، خسران توکا ہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ ہجرت کو مکہ آتک، اے ٹیمبا واجہ عمر 53 سال ہے۔ تو ہجرت چیزے اولی سال لہتے ما واقعہ بیان کتا اور اشاں پدا مختصراً ما بیان کریں تاکہ یک پشتہ یک چینے مردم معلومات کم از کم بی کہ چطور نبی صلی اللہ علیہ وسلم زندگی ہجرت شروع بیت۔ تو ہجرت اللہ نبی صلی اللہ علیہ وسلم چی واسطہ کو؟ چمو واسطہ کہ اودا کفار مشرکین ہستا، آہاں اللہ دین تبلیغ و دعوت نیشت۔ صحابہ کرام جتا، صحابہ کرام تکلیف کتا، حتی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جند سرا آخریا آہاں ہمیں فیصلہ کو کہ واجہ نعوذ باللہ جنن کشن شہید کنے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ کہ آ دنیا شرتریں جاگہ ہیں، بیت ہمودا ہیں، جاگہ یلا کو۔ پہ ہمیں توحید واسطہ، پہ دین واسطہ، دین نشر کنگ واسطہ، شنگ کنگ واسطہ۔ تو وقتی کہ ہجرت واجہ وقتی کہ مکہ چہ مدینہ رسیت، 12 ربیع الاول شو زانے پیسر ما ونت، 12 ربیع الاول واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ رسیت۔ اور اولی چیز کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کوت آ چیا؟ آ مسجد قباء بندگا۔ مسجد قباء ہمدا داشتے، مسجد قباء بستے مدینہ توکا۔ نبی صلی اللہ علیہ وسلم انچو کہ پیسرا ما شما ونت کہ واجہ کجا مسیتانی بندگا گون بیتا؟ اولی بیت اللہ ہے، کعبۃ اللہ بندگا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گون بیتا۔ مشرکان وقتی کہ بیت اللہ دوبارہ بست، تو ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گونا۔ اور دومی مسجد ہمشہ، واجہ وقتی کہ مدینہ آتک، اولی کار واجہ چے کو؟ مسجد بنیاد ایر کو، قباء مسجد۔ آئی ذکر قرآن مجید تا ہستے۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس قباء مسجد تا دو رکعت نماز نفل بوانی تو آئی چے ثواب رسی؟ عمرہ، عمرہ ثواب رسی۔ یعنی یہ ایک بلا ہے اللہ رحمت ہے۔ اور خاص طرح ہما کہ مدینہ ہے شپ روچ، یعنی آ برو دو رکعت دا بوانا، اللہ رب العالمین یہ عظیم ثواب عمرہ آہاں رسی۔ چہ اچ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم کم و دیمترا کنزے، یک مسجد جمعہ گوشنتے، ہستیں در روچ مروچیگا، اودا واجہ جمعہ نماز ونت۔ تو جمعہ نماز مکہ نیستا، مدینہ جمعہ نماز اولی جمعہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ اور پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ابو ایوب انصاری لوگا داشت اور پدا واجہ مسجد بنائیں وتی، وتی مسجد، ہمیں مسجد نبوی کہ ہستیں، اے ہمیں دا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بنائیں۔ اور اے مسجد بابت فضیلت معلوم ہے شمارا، اے ضرورت نہ ہے کہ یک نماز ادا مرد بوانی 1000 نماز ہے، اجر و ثواب ہے۔ تو پدا واجہ وتی لوگ بستاں۔ اور چاہیے چہ بعد نماز مارا شر معلوم ہے کہ نماز مکہ توکا دو دو رکعت تا۔ مکہ توکا نماز دو دو رکعت، اللہ تعالی اسرا فرض کتگا دو دو رکعت۔ مدینہ واجہ وقتی کہ آت کہ اولی سالا اللہ رب العالمین نماز زیادہ کتا، نماز زیادہ کتا، یعنی چار چار رکعت، ہرچی کہ چاری ہنی ہستاں، اسر دو دو رکعت تا۔ تو اے چار چار کہ ہستیں رکعت بیتاں۔ اور ہمیں پیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم بنیادی یک کاری ہمیں کو کہ صحابہ کرام آ کہ مہاجر تا، یعنی چہ مکہ آتکگ تا اور آ کہ مدینہ نشتگ تا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے دوئیں وھد متا شانی قرار نامگی قول قرآن برات براتی ہے کہ ہر لحاظا ما برات ہیں، ہر لحاظا ما یک ہیں، ہر ہچ لحاظا ما جدا نہ بیں۔ اگاں یکے مارا جنگانی توکا ہر لحاظا ما برات، حتیٰ کہ میراث توکا ہوں حصہ رسے، حالانکہ آنی سیاد و وارث نہ تا، آ مہاجرین تا اور اے انصار تا مدینہ ہے۔ تو حتیٰ کہ آہاں وارث ہم وقتی کہ واجہ گو تو پلانی، پلانی شما دوئیں برات ہے۔ گڑا نی ای یکیں لوگ اتاں، اشانی حقوق، حق وانچو کہ وتی ہما خونی رشتہ برات ہے کہ ہمیں ڈولا اشی برات، ہمیں ڈولا واجہ ای قرار نامگ ہمیں واسطہ۔ اور ہمیں پیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم دگی یک قرار نامگے گو کفار، یعنی گو یہودیاں کو، پرچہ ادا یہودی مدینہ آباد تا، مکہ یہودی نیستا۔ مدینہ یہودی قبیلہ ہوں ہستا، بنو نضیرہ، بنو قینقاع و بنو قریظہ، اے مزنیں قبیلہ تا، اے ہمدا آباد تا۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم اولی سالا گو ہمشا ہوں معاہدہ کو، گو یہودیاں ہوں معاہدہ کت۔ ادا ما شما ادا دگہ چیزے ہمارا یک فائدے رسے کہ ما بچاریں اللہ نبی صلی اللہ علیہ وسلم اولی سرا جنگ شروع کو اگا معاہدہ کو، یعنی مکہ توکا واجہ 13 سال صبر کو، 13 سال اللہ حکم ندا کہ برو جنگ بکنے، جہاد بکنے۔ فاعفوا واصفحوا، کہ معاف بکنے، ہرچی کنا مشرک کافر شمارا جنگ کنگی نہیں، صبر کنے، معاف کنے، درگزر کنے۔ اے دین رحمت دین ہے۔ اے دین کشت و خون دین نہیں کہ مثلاً انچو کہ مرچی مہلوک کا مشہور کتا کہ دین اسلام و ہمشے کہ بجن و بکش مہلوک کا، نہ۔ اگر دین اسلام چو بیتیں، گڑا اولی سرا واجہ اور ہما صحابہ جیدیں، مزنیں صحابہ آہاں انچو ایمان ہستا کہ ابو جہل برو بجنا، انچو ایمان ہستا کہ اے دگہ کفار ہرچی کہ ہستاں، اشاں بجننت، آنی سرا حملہ بکناں، آہاں در بکناں چہ مکہ۔ آہاں اے ترس نیستا، بلے اللہ رب العالمین دین رحمتے تاکہ آ دین شری سرا بسمجھاں، بزاناں۔ نبی اخلاقا چہ متاثر باں، صحابہ اخلاقا چہ متاثر باں، اور بسمجھاں کہ دین واقعی میں رحمت، میں ہدایت واسطہ اللہ را داتا، تاکہ ہن دلا بنندی۔ اللہ فرمائے صبر کریں، مکہ پورا صبر۔ یعنی صحابہ کرام حتیٰ کہ لوگ شو یلا کتن، جاگہ شو یلا کتن، حبشہ شتن دو رندا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہم مکہ مکرمہ یلا کو، درو یلا کتن، مال ہوں یلا کتن، دولت ہوں یلا کتن، جنین چو مردینا جدا بیت، پت چہ چکا جدا بیت، بلے ہنگا آہاں جنگ نہ کت، اللہ اجازت نہ دات، صبر کو۔ او ہمیں پیما مکہ، مدینہ توکا وقتے کہ آد واجہ صلی اللہ علیہ وسلم اولی سالا واجہ اولی معاہدہ ہمیشہ کہ یہودیان گوما جنگ بندی ہے کہ ما شمائی یکی دومی صلاح ہیں۔ البتہ اگاں دگہ دشمن ڈنی کے حملہ کا، ما شما ہورا آئیے مقابلہ کریں۔ ما شما ہورا آئی مقابلہ کریں۔ اگر شمارا یکی جا، ما شما ہمراہ ہیں۔ اگر مارا یکی جا، شما میں ہمراہ ہیں۔ ہمیں ڈولا ہنی معاہدہ یہودیان گوما بیت۔ تو مانا اشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچک مدینہ آ جنگ شروع نہ کو۔ اے شدت و فساد، اے دین اسلام ءِ کار نہ، بلکہ اللہ تعالی فرمائے، "وما ارسلناک الا رحمۃ للعالمین۔" پورے جہان واسطہ اللہ نبی تو رحمتی ہے۔ اے اولی سال ءَ وقتی کہ واقعہ اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم عہد معاہدہ کتا، ہمیں پیما بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ گوما کہ استیں واجہ سیر بیت، اے اولی سال ءَ نماز اضافہ بی، او ہمیں پیما مختصراً چیزیں واقعات بیتا۔ وقتی کہ دومی سال بیت، نی اللہ رب العالمین کہ ہستیں جہاد اجازت دا صحابہ کرام، اللہ رسول۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا۔ اے اولی آیات ہیں کہ اللہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ اجازت دا۔ وگرنہ جائز نہ کہ ابل کافر بلے کشگ ای جائز نہ پیسرا۔ لے رندا اللہ اجازت دا چیا؟ پرچی کہ اے کفار اشاں بس نہ کو۔ دین دیما، اے ہدایت دیما، اے حق راہ دیما، اے رحمتیں دین دیما رکاوٹ تاں۔ ہرچی کہ مسلمان بھی آہن واسطہ ہوں رکاوٹ تاں۔ اور ہرچی کہ دلمانگا کہ مسلمان بھی آہوں نیشتنتے۔ چم واسطہ تاکہ اے اللہ دین، اے حق، اے صحیح راہ پشت بکپی، اللہ جہاد اجازت دا۔ یعنی چوہ نہ کہ مثلاً دین ءَ کفار ہرچی کناں، دین خلاف ءَ، یا اللہ دین رسول، اللہ رسولاں دروگ بند کناں، اللہ رسول ءَ جناں، آئی شہید کنے کوشش کناں، صحابہ کرام ءَ جناں۔ نی چوہ نہ کہ مسلمان ہر وقت ءَ دائم ءَ دا قیامت ءَ ہمیں ڈول بھی نہ۔ پرچی اے مشکل ہے، ایشی وجہ چہ دین گڑا دیما نہ رو۔ اللہ رحمت دیما نہ رو۔ اللہ آ مقصد کہ اللہ جوڑ کتا، عبودیت، بندگی، آ دیما نہ رو۔ اور مستریں چیز ہمشیں کہ وقتی کہ ای دین دیما نہ رو بغیر ای چیزا چے، اور مردم کفر توکا باں اور آن کفارن جاگہ کجے؟ جہنم ہے۔ تاکہ جہنم ءَ بہ بچاں آسا، ای رکاوٹ کہ استاں، اللہ رب العالمین ءَ کہ استیں آ جہاد ءِ اجازت دا۔ ای سن 2 ہجری ءَ، یعنی دومی سال ءَ، مدینہ ءِ دومی سال ءَ اللہ رب العالمین ءَ جہاد ءِ اجازت دا۔ تو جہاد اور جنگ کہ استیں، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم لہتی اوشاں سریہ اور لہتی اوشاں غزوہ اور لہتی اوشاں بعوث، اس سے چیزاں۔ غزوہ ہما ہیں کہ اہل سیر، تاریخ دانانی مطابق علماء نے، غزوہ ہما ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جند ہما جنگا گون بیتا، واجہ جند گون بیتا، ایشا غزوہ۔ اور سریہ ہما ہیں کہ آئی واجہ وت گون نہ بیتا، بلے واجہ صحابہ کرام راہ داتگاں پہ جنگ و جہاد واسطہ کفاران خلاف۔ اور سیمی چیز بعوث ہیں۔ بعوث ہما ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم راہ داتگاں جنگ واسطہ نہ، بلکہ دعوت واسطہ، تبلیغ واسطہ، قرآن مجید سکارینگ واسطہ، ہم پیغام دے واسطہ، توحید ہے، ہمیں واسطہ راہ داتگاں۔ تو اس سے چیزاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم راہ داتگاں۔ تو ہنی کہ میں شمے ای کہ ما شو واننے، اشتو کا صرف اور صرف واجہ غزوات، یعنی ہما جنگانی ذکر بھی کہ آئی توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم جند وت گون بیتا، وت جند واجہ آ شتگ و درتکا۔ اور آہن ذکر ما نہ کنیں کہ آہن توکا صحابہ کرام شتگاں اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم نہ شتا۔ آ دگہ یک جدا پدا بلاہیں دراجیں موضوع ہے، چمو واسطہ وقتی کہ مختصراً اختصار کم کم ما کہ ما گرن انشاءاللہ شت حفظ باں اور شت اے یاد باں۔ اور یہ چیزیں ہم بزانیں کہ جہاد مقصد، جنگانی مقصد آ صرف اے نہیں کہ ما زمین نہ قبضہ بکنیں یا کہ اے دگراں دست چیرا بکنیں یا کہ فساد فی الارض بکنیں۔ پرچی اگر مقصد صرف اے بتیں، گڑا واجہ مکہ در نیتکگا و مشرک جتگ تا۔ مکہ ڈولیں عظیمیں جاگہے کہ افضل تریں جاگہیں دنیا ہے۔ آئی توکا بیت ہیں، اللہ ہے اولی لوگ ہیں، اولی مسجد ہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یلا نہ کتگا۔ اگر صرف مقصد ہمیں بیتے کہ زمین قبضہ کنگیں و جنگ پروشگی اندرو ظلم گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوں یہودیان گوما اول سرا معاہدہ نہ کتگ۔ بلکہ اللہ اے دین، اے جہاد مقصد ہمشیں کہ ہما ہدایت کہ اللہ راہ داتا، آ غالب بہ بی، او مردم آئی بزاناں، آ پجا آرگ بہ بی، حق واضح بہ بی، ہرچے کہ حق دیما رکاوٹیں، خلافیں، تاکہ آہانی ہوں دیم دارگ بہ بی، آن دیم دارگ بہ بی، تاکہ اے دگہ مسلماناں اور ہرچی کہ لوٹی مسلمان بی، آ اے نقصان مہ بی۔ تو ای جہاد مقصداں چہ مقاصداں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ جہاد جنگ اجازت رسے کفاران خلافا، تو واجہ غزوات چنچو بیتگاں؟ چنچو غزوہ واجہ کہ واجہ وت شریک بیتا ہم توکا۔ علماء گوشن معروف مشہور ہمشیں کہ 21 غزوہ، 21 غزوہ نہ بلکہ 23 غزوہ، یہ معروف ہے۔ تو اور ہمیں پیما بعض گوشن کہ 27 غزوہ بیتگاں۔ تو اصلا اختلاف سبب ہمشیں کہ لہتے غزوہ انچینا کہ آ پدم پدا نزی نزیکا بیتگاں۔ چم استا لہتے علماء دوئینا یک جاگہ یکی گوشی۔ اور لہتے جدا دیر دیر بیتگاں، اے ماہ بیتا، دوم ماہ بیتا، چمو استا۔ آ ہمیں حسابا لہتے علماء گوشی کہ 27 آں، لہتے گوشی بیست و مثلاً چار آں، لہتے گوشی 21 آں۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم غزوات آں۔ مزنیں غزوات کہ نبی صلی اللہ علیہ وسلم معروف مشہور آں، بدر ایں، احد ایں، خندق ایں، ہمیں پیما حنین ایں، تبوک ایں، فتح مکہ ایں، اے معروف آں نبی صلی اللہ علیہ وسلم غزوات آں۔ تو اے دومی سالا اللہ رب العالمین غزوہ جنگ اجازت دا اور واجہ غزوہ درائگا چہ پیسر واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام راہ داتاں جنگانی واسطہ۔ اولی سریہ کہ راہ دا واجہ حمزہ رضی اللہ تعالی عنہ واجہ ناکو ایں۔ اے واجہ راہ دا کفارانی خلافا جنگ کنگ واسطہ۔ 30 مہاجر تاں اور اے درتکاں، آہو رمضان ماہ۔ کفار قریش ابو جہل قافلہ روگ آیا دیم پہ شاما ہمشی گرگ واسطہ۔ تو جنگ نہ بیت، پدا صحابہ کرام واپس اتکاں۔ ہمیں پیما عبیدہ بن حارث کہ صحابہ کرامانی واجہ راہ داتا، اے دومی سریہ واجہ۔ تو المہم ہمشی اشانی تفصیلہ ما بیان نہ کریں، یعنی صرف اور غزوات۔ تو اولی غزوہ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ جند واجہ درت پہ جنگ واسطہ، پہ کفارانی قافلہ گرگ واسطہ۔ پرچی آہانی مالا گریں؟ پرچی کہ آہاں ہنچو کتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ توکا صحابہ کرامانی مال جاگہ درو برتگاں اور آہاں حتی کہ آہاں جند در کتا۔ تو چم واسطہ دین اسلام اجازت دا تاکہ کفار کمزور بباں، آہانی اقتصادی حالت کمزور ببی، تاکہ وتی ای ظلم و زیادتیاں یلہ بکناں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اولی غزوہ کہ درت، آ غزوہ ودان گوشن، یا کہ ابوا، یا کہ ابوا ودان، ای دوئیں یکیں غزوہ ایں کہ صفر ماہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم درت، دومی سالا۔ ای دو اصل اش کہ مختلفیں جاگہاں لہتے ودان گوشی، لہتے گوشی ابوا۔ تو اے اشانی درمیان 6 میل فاصلہ ایں۔ تو چمو اصل لہتے گوشی کہ ودان گوشاں، لہتے گوشی غزوہ ابوا گوشنتے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا لوا، ہما جنڈی کہ جنگ ہستے، آ وتی ناکو حمزہ رضی اللہ تعالی عنہ دا اسپیتیں جنڈی۔ تو اے وقتی کہ واجہ شتا غزواتانی توکا، تو ایک جنڈی واجہ نبی صلی اللہ علیہ وسلم ایر کتا، تاکہ ہما قافلہ فوج لشکر ہمیں جنڈی پدا مطابقہ ہمشی حکم پدا بی، ہرچی کہ آ گوشیت، ہرچی امر ایداں، تو ہمیں مطابقہ تاکہ جیش فوج بروتے۔ اور یہ اولی لوایا، اولی جنڈیا دین اسلام تہا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا وتی جاگہا سعد بن عبادہ انصاری رضی اللہ تعالی عنہ وتی جاگہا وتی نائب کت۔ واجہ دیم پہ ودان نیمگا شو۔ ابو جہل قافلہ روگایا، وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ مکہ مدینہ در اتک دیم پہ آنگو، بلے آ پیسرا شتن، گوستن، آ جاگہ چہ واجہ لوٹے کہ ما شاں بگریں، چہ جاگہ چہ گوستن تو شتن، جنگ، اے جنگ توکا بزاں جنگ نبیت۔ 15 روچ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے جنگ توکا راہ بیتا۔ اور پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ مبارک واپس آتک۔ تو اے اولی جنگ غزوہ ایشی گوشاں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جند اودا ہمراہ بیتگو۔ دومی غزوہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ غزوہ بوات گوشاں۔ غزوہ بوات اے آ صفر ماہ، اے ربیع الاول ماہ۔ صفر، ربیع الاول، ان دومی ماہ پدا۔ دومی ماہ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سالا، دومی سالا ہجرت درت نبی صلی اللہ علیہ وسلم اے بوات نیمگا، بوات اے قبیلہ جہینہ ہما علاقہ یک کوہ نامے، اے ینبوع علاقہ۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم 200 صحابہ کرامانی گوما درت۔ اور ادا جنڈی واجہ نبی صلی اللہ علیہ وسلم مستر سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرمائیں۔ اور مدینہ توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سائب بن عثمان ابن مظعون رضی اللہ تعالی عنہ واجہ وتی بدل و نائب کو، مدینہ مستر کو، حاکم کو۔ پرچی کہ اودا مدینہ بغیر مستری ء، بغیر حاکمی ء مسلمان یلہ ایں۔ تو چمو واسطہ واجہ ہر وقت کہ درتکا گڑا نائب ضرور وتی واجہ اودا داشتا۔ اے قافلہ تقریباً 2500 ہشتر گونا کفاراں آ روگاتاں تجارت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا ہوں آ کہ استیں شگوست بتا شتاں اور واجہ ڈیک نداتاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا واپس ات۔ تو ادا مارا شمارا چے معلوم بی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم غیب نزانتا۔ واجہ غیب نزانتا، واجہ اگاں غیب بزانت، لہتے مردم ہمیں عقیدہ داری کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہرچی کہ ہست دنیا، حتی کہ ہنگا تا، اوشن واجہ صلی اللہ علیہ وسلم صحیح ہے اور غیب واجہ زانتا۔ تو چدا معلوم ہے کہ غیب نزانتا واجہ، اے دومی لشکریں کہ آ ہنچو روند اور واجہ رد گوزباں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نرستگو اور واجہ پدا واپس ات۔ سیمی غزوہ واجہ صلی اللہ علیہ وسلم ہے کہ آ ہستیں غزوہ عشیرہ ہے۔ غزوہ عشیرہ ای جمادی الاول آخری اور جمادی الاخر شروع ہے، دوئیں ماہ گپتنگ۔ تو ای غزوہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈولا معلوم بیت کہ کفارانی قافلہ کہ ہستیں آ درتکا دیم پہ شام نیمگا روگائیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم 150 صحابی زرت اور مہاجر ایوکا زرتا۔ ایوکا مہاجر، یعنی ہما کہ صحابی کہ مکہ چی اتکگا، یعنی ای کہ مدینہ انصار شان گوشاں، ای صحابہ واجہ نزرتنگو۔ اور پیسرگیں آ دوئیں غزوہ کہ گوستگاں، آ ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم انصار صحابی ہچ گون نہ بیتا۔ آ ہوں انصار صحابی ہچ گون نہ بیتا۔ شی سبب چی ہیں کہ واجہ ای غزوہ انصار نہ برگائیں گو اور ایوکا مہاجر ہما کہ مکہ واجہ ہمراہ بیتگا ہما زیرگاں۔ شی سبب واللہ اعلم، بلے ایشی سبب ہمیش ہیں کہ انصار ما شما قصہ ونت کہ وقتی کہ آخری ٹیم مکہ توکا اتکاں، واجہ دست سرا بیعت کو اور واجہ گوشتی کہ تو ہجرت کن بیا، ما ترا جاگہ دیں۔ اور واجہ گوشتی کہ ہرچ وڑیں تئی سرا مصیبت جنگے کہتے، ما ترا مدینہ توکا تئی حفاظت کنیں و گوں تو ہمراہ بیں، ہچ ڈولا ما پشتا نہ کنزیں۔ مئے جان، مئے مال درو پہ تو واسطہ قربان آں۔ چونکہ صحابہ انصاراں ہمیں واجہ گوما قول و قرار کتگا کہ ما مدینہ توکا تئی ہمراہ ایں۔ چم واسطہ واجہ کہ مدینہ کہ ڈن شو جنگا واجہ نزرتنگا۔ پرچہ ای معاہدہ آن گوما نبیتگا۔ ای معاہدہ آن گوما نبیتگا۔ اور واجہ امر بداتے حاضر تاں۔ بلے واجہ ہما وتی معاہدہ وڑا شت۔ قول قرار ڈولا واجہ نبی صلی اللہ علیہ وسلم تی قول قرار مطابق شت۔ 150 مہاجرین اے جنگ توکا، عشیرہ توکا درتکا۔ ایشی توکا ہوں لواء مستر واجہ حمزہ رضی اللہ تعالی عنہ کہیں واجہ ناکوئیں آ بیت۔ اور مدینہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی مستر نائب ابو سلمہ مخزومی رضی اللہ تعالی عنہ۔ ابو سلمہ، اشوائی بارہ ونتا بارے یکے مسلمانی بگوشی آئی بارہ۔ ابو سلمہ کہیں؟ پیسر ما شما اے واقعات ونتا۔ ابو سلمہ رضی اللہ تعالی عنہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم شیر برات، واجہ شیر برات ہوں، اور دومی دگہ ام سلمہ مئے مات، ام المؤمنین رضی اللہ تعالی عنہا، ام سلمہ، آئی پیسرگیں لوگ واجہ ہیں۔ آئی پیسرگیں وقتے کہ آ شہید بی، نے رندا واجہ نبی صلی اللہ علیہ وسلم سانگ کو۔ تو اے ابو سلمہ ہما عظیم صحابی۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ وتی نائب کو۔ 30 ہشتر واجہ ہمراہیا گون اگو، ہمیں ہشترانی سرا واجہ سوار بتاں و اے جنگ واسطہ درتکاں۔ اے جنگ کفارانی نیمگا چہ کیا مستر؟ ابو سفیان۔ ابو سفیان رضی اللہ تعالی عنہ۔ پرچہ کہ ابو سفیان رندا مسلمان بیت۔ اے ٹیمبا کفارا اور قبیلہ مسترا، جنگ بدر توکا ہم مسترا۔ تو ابو سفیان کئے رضی اللہ عنہ؟ ام المؤمنین ام حبیبہ پتیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا واجہ ابو سفیان کہ استیں جنین چک سانگ کو، ام المؤمنین ام حبیبہ رضی اللہ تعالی عنہ۔ تو ای قافلہ ہم ابو سفیان کہ استیں آ واجہ گوما ڈیک ندات۔ اے ہوں شگوس بتاں شام نیمگا شتاں۔ یعنی اے سئیں جنگاں دگہ چشیں جنگ نہ بیت کہ پرچہ کہ ڈیکش نہ دا، اے کفار گوست شتاں۔ اور اے ہمیں قافلہ ات کہ اے وقتی کہ واپس اتک، واپس کہ شام وتی تجارتش برتاں، پدا دگہ تجارتش زرت، دیم پہ مکہ، گڑا ہمیں قافلہ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم دوبارہ شن سر حملہ کو اور اے غزوہ بدر سبب بی۔ غزوہ بدر ہمیں قافلہ سر پدا دوبارہ واپسی بلے۔ چارمی کہ استے آ غزوہ نبی صلی اللہ علیہ وسلم کہ واجہ اے جنگ درت، آ کہ استے غزوہ صفوان، آیا بدر اولا گوشاں، اولی بدر۔ بدر سئے بیتگاں۔ بدر سئے بیتگاں، یکے اولی بدریں، آ ہمشی ہمیں کہ عشیرہ چہ بعد، اے چارمی جنگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ بدر اصلا یک مردمے نامے، اشی یک چاتے جتگا ہم علاقہ، تو اے چات دک پرا و علاقہ درو ہمشی نامہ بدر نامہ بیت۔ تو اے اولی بدر، اے جنگا اولی بدر ہوں گوشاں۔ یکے اولی بدریں اور یکے بدر الکبریٰ، ہما بدریں کہ آ حق و باطل جنگ ات، عظیم جنگ بیت اور مستریں جنگ ات کہ آ کفاران گوما بیت، آئی بیان انشاءاللہ کہتے ہیں۔ اور سیمی بدر آ بیت احدا چہ بعد، احدا چہ بعد انشاءاللہ آئی ذکر ہوں کہتے ہیں۔ اور ہنچو کہ معاہدہ پیما، معاہدہ بیتگا، ای سیمی بدر شو۔ تو ای غزوہ کہ استیں بدر اولا شوشاں، غزوہ صفوان ہوں گوشاں۔ اصل ایشیں کہ ای کرز بن جابر الفہری رضی اللہ تعالی عنہ، ای ٹیمبا مسلمان نہ۔ اشیا یک لشکری زرت اور اتک مدینہ سرا حملہ کو۔ شپیا اتک مدینہ سرا حملہ کو اور لہتے دلوت ہشتر اے درو مسلمانانی اے زرتاں تو برتاں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بیت، آ یک مدینہ سرا حملہ کو تو آ ہشتری برتاں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم شانی رندا کپ۔ تو اے ہم راہا گوستاں تو شتاں اور کامیاب ات تچگا وتیگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ڈیک نہ داتا، بلے کرز بن جابر اے ایشانی مستر کافران اے ٹیمبا شی حملہ کو، پدا اے مسلمان بیت۔ اور پدا اے عجیب، ہنی ہشتری برتگاں، بلے آ ٹیمے کہ مسلمان بیت، آ جنگ توکا ہشتر پدا پچ گپتاں تے چہ کفاراں۔ یعنی عجیبیں اتفاقی بیت اے گما، آئی قصہ ہوں دیما انشاءاللہ بیان بیتیں۔ تو ای جنگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چاریں جنگ کہ بیتاں، ای جنگانی تہا واجہ گون ءَ گون، وت درات، وت گون ءَ گون، اور بلے اشانی توکا دگہ جنگ نہ بیت، کفاران گوما جنگ نہ بیت اور درو کہ استیں آ بچتاں۔ ہمیں دورانا تحویل قبلہ ہوں، قبلہ ہوں بدل بیت۔ سال، دومی سالا پیسرا قبلہ کجایا؟ بیت المقدس نیمگا۔ بیت المقدس فلسطین، مسجد اقصی نیمگایا۔ اور رجب ماہ قبلہ کہ استیں بدل بہ مسلمانان دیم پہ کعبۃ اللہ یا دیم پہ مکہ۔ اور ہمیں رجب چہ بعد شعبان ماہ کیت۔ شعبان ماہ روچگ فرض بیت۔ دومی سالا مدینہ توکا، دومی سالا اے روچگ ہوں ہمیں ماہ فرض بیت، دومی سالا شعبان ماہ۔ سیمی کسانیں واقعہ کہ آ بیت، آ فطر زکات، زکات الفطر، کہ آئی ما بلوچی سرسا گوشیں، یعنی کسانیں عید، رمضان کے وقت کہ بی کسانیں عید، شیخ زکات الفطر، تو اے ہم ہمیں کہ استیں ماہ، شعبان ماہ، دومی سالا، مدینہ دومی سالا، ہجرت دومی سالا، کہ استیں زکات ہوں، زکات الفطر آ فرض بیت۔ تو اے چیزی واقعات ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم دومی سالا بیتگاں۔ پنچمی غزوہ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم آ کہ استیں حق و باطل درمیان جنگ ات۔ آئی گوشاں غزوہ بدر و بدر الکبریٰ، غزوہ بدر الکبریٰ، اور اشی رمضان ماہ بیت، دومی سالا رمضان ماہ۔ تو رمضان ماہ روچگ ہوں پیسرا فرض بیتگا، مسلمان روچگ تا، اور پدا اشی انشاءاللہ تفصیل قصہ کیت۔ تو بدر جنگ، اے پنچمی جنگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ واجہ کوت، اور اشی توکا باقاعدہ جنگ بیت، اور صحابہ کرام ہم شہید بیتاں، اور کفار ہم باز جنگ بیتاں۔ اشی تفصیل انشاءاللہ دیمے حصہ ما بیان کنیں۔ تو اے غزوات نبی صلی اللہ علیہ وسلم ابتدا ہیں۔ تو ادا ما اے غزواتانی بیان کنگ ءِ مقصد ما بچاریں کہ نبی صلی اللہ علیہ وسلم چنچو یعنی تکلیفی کشتا کہ واجہ جند گون انگو ڈنا روتیں، آ وہداں جنگ اے نہیں کہ گاڑیان سرا بیتگاں، اے سی آن توکا بیتگاں یا کہ برزا جہازان سرا نہ، بلکہ جنگ زہم جنگی بیتا، اشترانی سواری بیتا، پادانی بیتگاں۔ بلے پدا ہم اللہ توحید واسطہ، اللہ دین واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چنچو تکلیفی برداشت کتا، صبر کتا، اور صحابہ کرام چنچو تکلیفی برداشت کتا۔ نی مارا شمارا ای ہدایت دین عظیم رستا۔ تو ادا چہ معلومی کہ صحابہ یعنی مقام و مرتبہ چنچو بلائیں عظیم مقام ہے۔ چم واسطہ صحابہ کرام یعنی فضیلت اللہ تعالی قرآن مجید تہا بیان فرمائتا کہ آہاں تکلیفی کشتگا۔ تو انشاءاللہ اے دیما اے ہمینچو کہ غزوات با ہن توکا نصائح اور فوائد کاینت۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ کوشش کنیں انشاءاللہ شام ضبط کنیں، یاد کنیں۔ اور سوال جواب ہوں انشاءاللہ میں پروگرام بیت دیمے، ہمیں انی ہستے ہو جو؟ ہاں؟ مبارک بی شمارا، ہنی ہوں ہستے۔